یہ محبت اولی پلیٹ ہے ایش محبت شد سر دپان تایت کہ اما کلمہ وانت نو محبت تھے ما ابو بکر صدیق اول سے اتر رسول اللہ اسر دور دا تاکہ ہر چیز کا حملہ بھی منی سر بیت منی رسول اللہ حفاظت ہو لیکن ابو بکر صدیق بے ہوش منی پاک نبی رو ظالمان امین ککو کے شپیشانی مبارک شد دستان شہر نیمگ منی نبی ہو نہ رہتے ابو بکر صدیق بے ہوش کافرانا دستارے دے چوچارت گشتے شتا شدنی آیا اے ختم بوتا آتن رشتہ دار حضرت ابو بکر صدیق چس کرتن دمائے شتا گشتے نوئے نہ بچی گسا آورتش آپ ماپش جد دوائی نوک دپا داتن ابو بکر صدیق چھم پچ بوتا برے حالت دیتا کہ مچن آئر مردک تصور کو محبت دیش چمہ پچکن اول سر سوچکن کیف حالو رسول اللہ آئی اولی گپے نہیں کہ منی زخم چیبو گو من کئی ظلمہ رکھو موتی بدلا گری گو فلانی یہ اور بوتا گوشتے نا منہ یہ حالہ بدیت منی نبی یہ حالت چھے گوشتے نوا ماں سے یہ وقت تا مسلمان نے خیال ہے پسو مسلمان نے رشتے تا کس مسلمان نے گوشتے امارتی نبی یہ خبر نہیں گوشتے ترہ خبر نہیں گوشتے نا گوشتے برا ام جمیل گسا ام جمیل گسا منی نبی یہ حالہ بگر بیارت ما ساتھ بھی ام جمیلی ادھا گوشتے من ایمان و نیا اور تشمہ نبی رو من نمان نتگن لیکن زاگا میں نے مجبور کرتا منی زاگے آخری ساہیں سو جکم پوتی نبی خاطرہ گوشتے میں ادھا گپ نکنی منی گوتا بزور ببر ام جمیل کھیت حدیث ہے یہ ہما محبت گپن کہ یہ محبت دوارہ یہ زمین اس طرح یہ روچہ ایوڑے دوارہ محبت نہ دیش جناب ام جمیل رضی اللہ تعالی عنہ ابو بکر صدیق دکیت ابو بکر صدیق سو جکنت ام جمیلہ کی تمنا بگو منی پاک نبی حالت چونت عرضکم منی نبی باز زخمی بوتا لیکن الحمدللہ نم برابر طبیعت بحال اشتے گوڑا منہ بزورت ببرت منہ بی نبی قدم گوڑا یک نیمہ گا ماسا زورتا یک نیمہ گا ام جمیل زورتا حضرت ابو بکر صدیق روا گئے تھا گشت نہ کھا پاد گرن تو تی محبوب دروازہ گروا گا محبت سوداگر یہ حالت تھا یہ محبت سوداگرانی حالت تھی اودرا کے سربو بھی نبی ہے بارگا اودرا والسر کے سربو منی نبی ہے نظر بے ابو بکر کب تھا ابو بکر نظر بے رسول اللہ کب تھا منی پاک نبی شدہ یل ابو ابو بکر صدیقو تھی کندان علاقو تھی نبی یل بگل کھو شیش کا بوسا کنتے شاش کا بوسا کنتے منی پاک نبی ابو بکر صدیقو بگل کھو خدای قسم حضرت انس وشی منی نبی ریش تر بوتش ابو بکر صدیقی خاطر گرے وگئے منی نبی گرے تھے بگل کھو گرے تھے گوشتے ابو بکر تی یہ روچہ من پوتی چمان گندگاؤں کے شسران تا پادان تو تر پم من قربان من شرط راضی ہو من شرط راضی ہو حضرت ابو بکر صدیق گوڑے چھے گو گوشتے یا رسول اللہ تنو شمر راضی ہے گوشتے یا رسول اللہ من بدلے لوٹھی آئے ہے من شرط بدلے لوٹھی گشتے تچیے بدلا لوٹے گشتے یا رسول اللہ یہ منی ماس گو من وشتا تھا اسی باز منی خزمت کرتا اسی مزن حق کب بھی بنی سرا یہ تنینگے ایمان نیا اڑتا من لوٹین کہ تشمن کی راضی ہے دستان چس کپ منی ماسا دعا کر پرتی صدقہ منی ماسا رہی ایمان نصیب بھی شرک نیست لوٹا گی یہ شرک فتوہ نون آتا گن صرف لوٹا گی یا رسول اللہ وڑی بکا منی ماس ایمان بیاری منی نبی ہوئے اس کچھ تنہ کن کہ اگر پمنی دعایاں بوتی میں مجھا نہ مسلمانہ کو نا منی پاک نبی دستانہ چس کو گشتے مولا ابو بکر لوٹی ہم آور کر ابو بکر ماسا ہما جاگاہ کلمہ روان یہ منی پاک نبی یہ ابو بکر صدیق اولی محبت ابتداش کرو کتاب ہے یہ کتاب ہے نور الابصار فی مناقب آل بیت نبی المختار آئی تو واقعہ لکھو گے کہ منی پاک نبی یہ طبیعت ناساز بھی صحابہ اکرام آتا واجہ سوجا حضرت ابو بکر صدیق آتا واجہ سوجا خیال لگو سوجا کہ آتا ابو بکر صدیق بیمار بھی منی نبی شفایت آتا نبی یہ طبیعت بحال بھی نو ابو بکر صدیق بسترا کبتا واجہ رسی اس کو یا رسول اللہ نو تی طبیعت بحال بوتا تی عاشق بیوارے واجہ کو براؤنے تا عاشق ہے سو جا منی پاک نبی آتا حضرت ابو بکر صدیق
جساتكن شطا ابو بكر صديق وقتا نبي رديس سيدا وشتا مني باكي نبي سوجا ابو بكر چور گشي منجوان تبي مار بوتا کے گشي استا تو نوت رديس تم بیماری ختم بو گڑا حمد ابو بكر صديق ایک بیت ہی مرد الحبيب فعدته مرد الحبيب فعدته فمرضت من حزري علي شفي الحبيب فعادني شفيت من نزري إلي سوجش کو نا پدا عاشقاں ابو بکر معاملے چھ وڑے نبی طبیعت نا ساز اب تشوت تشاش کا بیماری اور گوتہ سرت یات ہے اور پدا نبی آت تھی بیماری ختم بو پچھوا گشتے اصل گپ پیش ہے مرد الحبیب فوت منی محبوب کے اے وقت تے طبیعت نا ساز بو من عیادت تشوت فمرت تو من حضری علی من بیمار پر خاطر بوتن کہ من او دے سر بوتو من گر رب بیماری کی نبی اسلام بمن دے مدد شمم برداشت نبو کی من صحت مند ببین بگردین منی نبی طبیعت احساس بھی فمرت تو من حضری علی من ترسو تو موتی رب بارگاہ دعا کو منگو رب یہ بیماری یہ چس کم بیمنی ادب بیار اے اللہ منا قبول کر نبی جاگا تب پتہ گوڑے چوڑ جوڑ بوتے گشتی شوفی الحبیب و فعادنی منی نبی کی جوان بو ای طبیعت و حال بو آرک شفارس آت منی ای عادت تیدا گشتی نوگر تپچی جوڑ بوتے گشتی شوفی تم من نظری لائی گشتی نو من دوا نہ کرتت محبوبر یک نظری من چارت اللہ یا من شفاد آتا با جانا یہ صحابہ یعنی محبت تی انداز آوانو تی بیماری شفا بی رسول اللہ گندگی تی چارت برسول اللہ گندگی تھا آوان ہر چیز کے گنسبت رسول اللہ بداشتے شفائی نیتا یا پا آخرت تے شفاعت تے نیتا آوان ہما چیزا رہو تی گراو لگاشت گما چیزا رہو تی نسبت تر ایر کرتن تاکہ کیا منتر ہو چا امی کارا حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ جلیل القدر صحابی نام سفینہ نہیں نام سفینہ نہیں صحابی حضرت ام سلمہ غلام ام سلمہ نبی بی بی یا کرو چھو ام سلمہ اوشی ام کہہ رہا سفینہ رکھشی سفینہ منتر آزاد کنی شرط یک کی منی نبی خدمت تپکا گشتی بی بی صاحب من پرتی قدم خیرات بھی یہ شرطہ ہی چیر مکم ہنچ پر نبی چھر رہی من ہنچ پر چھڑی من ہنچ ہمائی غلام ہو پری چیزیں خاطر مشرط آزادی چھنا لوٹھی چین کا نام انتے تا حدیث کتاب انتا پچارے واجا یہ سفینہ ہی نام ہمین کا زیادہ اختلاف ہمین کا زیادہ اختلاف کہ پنچ کتاب رحمہ چارتا پنچ کتاب انتا بیس تو یک نام اسی نمشتہ گی بعضوں سے اسی نام مہران ہے بعضوں سے اسی نام تہمان ہے بعضوں سے اسی نام بخران ہے بعضوں سے اسی نام رومان ہے بعضوں سے اسی نام زکوان ہے بعضوں سے نام کیشان ہے بعضوں سے نام سلیمان ہے بعضوں سے نام مرقن ہے بعضوں سے نام احمد ہے بعضوں سے نام ربا ہے بعضوں سے نام مفلح ہے بعضوں سے نام عمیر ہے بعضوں سے نام عباس ہے بعضوں سے نام سان ہے بعضوں سے شان ہے مختلف نام سفینہ سوجش کو تین نام کہیں گشتی منی نام سفینہ ہے گشتی نا تی نام سفینہ نے اصل نام آپ کو گشتی نام ہمیشہ کی منی نبی ہے برکرتا گشتی تو تی اصلی نام آپ گیر گشتی اصلی نام آپ کے معصوب پر سیر کرتا مانو عرش دماغ ختم کرتا گشتی واجہ تی اصلی نام اما تعریف اشکتا تی اصلی نام مانے بازوانی سفینہ مانا چین کشتی سفینہ مانا کشتی جنگا رو گئے منی پاکن نبی گونے شتا آتا یک جا گئے اٹھ کرتا نو ہر کجام صحابی دم ابا اتی زامہ کاری بھی شیس رہے رکھا ہر کجام دم ابا اتی تیر کمان زورن کارن بھی حضرت سفینہ سرے رکھا حضرت سفینہ وشتا تھا یہ دنیا سامان بھی سرے لوڑے دنیا سامان منی نبی حدیث منی نبی کو گشتے انت سفینہ تا تو مردمی نہ ہوئے تا تو کشتی ہے بس گمے گپا آئی گو گشتے نمنی نام تہمانے میں بخوانے رکوانے زکوانے من آپ سندرا نبی گشتہ کشتی بس من کشتی ہوں ہمیں حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ اوشی یک روچ ہوئی منی پاک نبی حجامہ کو غون دارات توارک گشتے خوز حاضر دمہ فتفن ہو من التین والدواب والانس
سفينة مني هو نام زو هنچين جاگه دفن کن کہ نائشرا مرگ وارت کن نائشرا انساني وارت کن نائشرا جانواري وارت کن سفينة اوشي مندرات محبت محبت اي انداز ويشي ابو بكر صدق بكمال سربو امي محبت وجه بس فرق صرف ايشي چیز اي محبت پدا کھو چیز اي سوچ سمجھ کے پت پدا محبت لگتا چیز اي منی نبی عروج اردیس بڑا محبت لگتا ابو بكر ہما وقت محبت کو کہ اے وقت تکسد درست نہ کو آئی ہما ٹیم اے گشتے یا رسول اللہ پر تا ہر چیز نی قربان حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ فرمائنی منی پاک نبی کو بزو یہ ہونا ہونا اون حرام قران نسی قطین گوش دار کمل خیال کو انما حرم علیکم المیت تبدم ہونا یک قطرے ورق حرام تمام مفتیان تمام فرقے تمام مسلک عالم سوچ کر یک کی طرف فتوی نہ دیں کہ ہونا حلال ہے پمے خاطر کہ یہ ہونے جنگے کے نوک سلسلہ شروع ہونا یہ ڈاکٹر نے یہ چیز ایجاد کو تے یک وقت اختلاف چلے تے یک وقت اختلاف چلے تیاری ہونے جنگے اجازت ہست یعنی پچی ہوا کہ عالم تو قران پابند نہ عالم تی یہ دنیاوی معاملات نہ چاری آر غلامی اکر رسول اللہ تو چین کا وقت آپ اچھے پریشان تھا کہ یار ہون ورگ نہ بھی ہونے تا جنگ بھی لیکن مجبوری جائز ہیں جائز رہے آخر کار گڑ آوان نتیجہ دا کہ بابا یہ جائز ہیں لیکن ورگ حرام ہیں ورگ حرام ہیں سفینہ رمگے چھے قرآن خبر نہ تھی یہ قرآن عالم نو پیدا بودھا گا یہ نون آتا کبھی مسجد و ممبران صرف مخلوق صرف فتوائی جو شرک و بدت ہے سفینہ روا کے تھا نبی یہ ہون گونی گونا حجامہ یہ ہون حجامہ یہ ہون بتھیلے تھا روا کے تھا واجہ کو چیر دے جانور مگندی تھی ہنچے جاگے دفن کا جانور مرسی انسان مرسی گشت واجہ منعو کو نو آورت نو یکنے مگے تھیلا چاری اترا چاری زمین چاری کجامت دوتی نبی یہ ہونا دفن کرنے زمین کجام حصہ منی نبی یہ ہونے برکت تک لائک سوچ جت ایدن دم ایدن اگر دفن کنی بوت کشید کسی قدم بگوزر قرآن نسے قطعی مسلمان لیکن صحابی عمل اپچار یک نمک قرآن اکشی ہونے ورگ حرام شائع باوجود یہ صحابی عمد وشتی سوچ جن چور کنی آخیرہ میں مجھے ہونا نا وارت ہونا نوار تھا میں نے پاک نبی شدور درست کو نا آئی داتا تار خبرتی آشی کے تنچے کی انچے جا کے چھیرے دا پتا کسی شنہ گن دی واپس ہی آت میں نے پاک نبی اشتے سفینہ ہی دا بے ہاں ہونا نا تو چون کو گشتے یا رسول اللہ منا رشا انسان انچیر دا میں شا جانور انچیر ہوں دا شا مرگا انچیر ہوں دا نو کس برو دا سر نبی گشتے میں خبریں بڑتی لاپے دستگن گوڑا پڑتی خاطر خوش خبریں دوزخ ہے آج بڑتی سہرام یہ ہما یہ صحابہ نے اگر واقعات من تو انگت منیتی محبت تنین گئی چو شکیت آئیں گھڑتا بزانے کہ من تو تنین گئی ایمان دائرہ تیچھنے من تو اس نے آتا ہے شیخ ابو الحسن عشری نوشی کل شہن یشہد للہ تعالی للہ سبحانہ وتعالی بالوحدانیت فإنہو یشہد بالنبی بالرسالت ومن اللہ تعالی ربہو محمد الرسولو امام ابو الحسن عشری انچین عالمی منیشی تعرف زیادہ نکنی منی ٹیم رو امام ابو الحسن عشری اقائدت امی مچنن امامی مچ منن تکی امی مسترن ماتوریدی اشائرانی مسترن امام ابو الحسن عشری گشی یہ پدے آوک ہے یہ پدے آوک ہے محبت انداز آپ چاہے گشتی منی عقیدہ ہیں اور یہ عقیدہ تا قیامت ہر مسلمان ہوتی دلے تیر کئی چی عقید ہے مجھتے کل شئی یشہد للہ سبحانہ وتعالی بالوحدانیت فإنہو یشہد بالنبی برگسالہ ہر چیز کائنات تا ہر ذرہ اللہ وحدانیت تا گوائی دن یا ندہ دن تسبح لہو السماوات السبع والارض من فیہن کائنات ہے ہر ذرہ اللہ تسبیح ہے اللہ گوائی دن ذرہ میں گلتا گپا ہوں مردوں میں گپا نہ ہوں جانور گپا نہ ہوں جانور تبل ہمیں حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ بے میں جنگ رومی جنگ تھا شو لشکر انچ کا جتاب ہوں مشہور ان واقعہ ہے یہ وقت تک کہ بجنگل تا آت شیر دے میں آت وشتات شیر دے میں آت وشتات ہمیں حضرت سفینہ بغیر پریشانی ہے اسے یا اب الحارس انا مولا رسول اللہ اسے او حارس زاکتر خبر نیم رسول اللہ غلام
اگر ترى یہ واقعہ نہ بیا بخاری شریف حضرت عبداللہ بن عمر حضرت عبداللہ بن عمر روگا مخلوق مچ وشتاتا روڑے سرا بچی وشتاتا کو شواج شیر بروڑے سرا وقتا حضرت عبداللہ بن عمر آت اسپا ریر کو سیدھا شد شیر ہے دے گوشا نے گتا ہاں کہ نبی یہ غلامی ہے کنا گوڑے ایور شیر گوشا نے گتا گوشتے تسینہ ہوئے کہ این شرطہ نہ ترسن شو خدا ہے ترسن رائے لکھا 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 حج جانور تو انچائی غلامی یہ کرا ذرہ چیئے یہ کائنات ذرہ ذرہ رب وعدانیت گوائیتن ابو الحسن اشعری یہ گوشی گوڑا دومی عقیدہ ہم دلے تا ایرکل چی عقیدہ گوشتے ہر ذرہ اللہ وعدانیت گوائیتن نبی یہ مصطفی یہ گوائیہ ہم دلے نبی یہ مصطفی یہ گوائیہ ہر ہر ذرہ ہے دن فمی خاطر فخر الدین راضی وڑینن گشگی کا ان نظر شزر الی الرسول یوجب القتل امام فخر الدین راضی کو گشتے اگر دشمن ہے نا نبی یہ نعمہ کا چو کنڈی پچھاری چو کم من چو کنڈی پچھاری واجب القتل اچ گب مجا اچ گستاخی مکا چھ مقام پھو بھوتے گئے ترہ تنینگے ہوتی لہجہ آپ سنبھال تی تنینگے لہجہ درسنے مسلمان تک شکو جا بھوتے تی لہجہ دامیشن کی ہمیں وڑے تی ہمیں لفظہ تی ایمان ختم کرتا پڑتے اچھی پشتنا کبتا اچھی پشتنا کبتا آدھنا لہجہ تبیر صرف چھمے کنڈی فخر الدین راضی اسی چھمے کنڈی ہے یکی نبی رچارت ان نظر شزر الر رسول یوجب القتل کسی کنڈی رسول پچاری واجب القتل زندگ بے گے لائک پچھائی یہ مقام انت یہ مقام پھو بے تو کمینا دیمی براؤن ہون انگتا چیزیں آپے حاجت منی نبی کرتا صحابان امار انگتا وار لیکن من قربان بیبین پوتی پھما استادن خصوصاً پھرے صاحب ممبر کہ آئی امار محبت داستان داتا مزی حدیث روانتا کن تو آدن لفظ کے فبال فیہا پیشا پہ لفظ کے یہ امی کمال نہیں یہ کمال ہمیں صاحبی ممبر ہے کہ آئی دلے تی محبت مصطفیٰ رنچو ایر کرتا نم حدیث وانگا نم پریشان ہو کہ پیشا پہ نسبت تب رسول اللہ نے مگا چھوپ پہ کرنی کمال امی نہیں امی چینا یہ کمال امیشین کیشی رمائن تب مرا پنجا سالن تے کہ او بدبختان ہر جاگا ہوتی لے جا ہر وڑا کرے پکر رسول اللہ دس رگ جال کر یہ ہمارے محبت تے داستان رستا گڑا مروچی اممہ آتا گئی اممہ ہوتی کمائے نو باز بے وکوفہ سمجھی منی کمائے بازے نے سمجھی کہ منی کمائے آؤ انچ کا اترا پھو بی بی نا یہ کمال دیگے ایک ہے کہ آئی یہ محبت تے سبق کر داتا من پریشان درائیں شب یقین کنے من سوچ جاتا گوں کہ من چوم گوشی پیش آپ چوم گوشی پیش آپ سوب اللہ یہ گپیار زینے تیر کرتا کہ آپ حاجت تب گو عدب سر گپ جن عدب سر گپ جن نومن پرتا عدب سر گپا جنین حدیث حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہ حضرت ام ایمن تاریخ کبیرت امام بخاری رضی اللہ امام بخاری رحمت اللہ علیہ و رضی اللہ تعالی عنہ اما وط بیانی کرتا حضرت ام ایمن اگشیف قام من اللیل یک شپ منی نبی آتا ام ایگسا وقتا شپ نیمہ پادات منی پاک نبی سید کو امید رزانی پچھے آ زمانہ کا واشروم یہ اٹھیج نہ آتا یہ نم پمن پڑتا آتا گا کہ درائیں بیماری ہوگو میں اٹھیج باتروم آتا گا بم ایگسا نتا کب تا گا ہنچو جاگش کرتا کہ یک مرد میں نسی حتمند نیست بچے کہ اممہ ہوتی بیماری ہے رزورتا بھی کسے بنا ایر کرتا گا اممہ شرنا ہمارا سہولت بھی سہولت تست لیکن آج کا بیماری یہ گڑو ہمیشہ شے وجہ بیماری ختم ہونا آزمانہ گئے ورنات حاجت تے خاطر ڈننا رو گئی ہے کبتنا نو شپا مردمہ نہ شتن شپا دو اسے کسے نہ شتن گرہ آوان چونہ کو یک رزانے امید ہوتی کٹھے دے رشکو رزانے رشکو کہ ارکہ دیں کہ ارکہ سے رکھے حاجت تی بی بی گرہ ہوتی حاجت تامیشی تھا حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہ فرمائنی فقام من اللیل یک شپے منی پاک نبی امید وقتت شپے نیما پا دکیت فبال فیہا ہمیں رزانے گندی منی نبی آپ حاجت تکت آپ حاجت تکت پدوا جاو شمنا خبرنات روچینا فقمتو وانا اتشانتو دیرین من سماکو تو منو تنگو من سماؤں کو من تنگو نمنا و خبرنے کی چھ معاملے بوتا فشربتو ما فیہا آئے ہے ہمارا زانی تھا کہ منی نبی آپ حاجت کرتا من ہماوان مچھن وارت
چلو پا بے خیالی ہے بس بھو تک ہم بازی طرف گوشی بھائی گی بے خیالی ہے مسئلے تو لہٰذا یہ ان کسے محبت نہیں لیکن کم میں نہ دیمی منی نبی لفظانو گوشت دار ہے حضرت ام ایمن اشی میں آپا نہ واہ من گندین ار وقت جتا ہے ان چیزی مروچی جتا ہے ان چیزی منو پریشان بوتوں آپ ایوڑ ون نبی لیکن منو گو کہے گب جنی سو بے منگو پاکے نبی گب پانا جاتا ہوں فدح کا منی نبی بشخند کو پوبو کیشتا آپ حاجت کرتا اور اشی وارتا واجہ گو تو وارتا گئے گے گشتے ہان گشتے لن تشتکیا بطنو کے بادا یوم کے حازا ابدا گشتے تکے نو وارتا گڑا نو گوشدار تا خرابی نہ وارتا تا بیماری نہ وارتا نو ملک سمزوری شیر ہو چاو پر تا بیمار نہ بھائے نو تی بیماری ختم بھو یہ کہہ رہتا ہے ہمیں کہ برابری یہ دعویٰ ہے کھنم آوان اب کو شما ہمیں قانون بیوتی صرف فٹ کرنے گڑا ہمارا خبر کپی کی یہ برابری پڑتا ہے اور یہ قانون اول صرف بیوتی گسے تیر کھن زاغان اب کو بیاتی ہے کشتا شبیہ دیست یہ شروع کرن گڑا پدہ دیمی شروع یہ کرن اول صرف زاغ ترشا گسا ڈرنا در کرن پچھےوا کتی وجود نا پاک منی وجود نا پاک کائنات تا اگر پاکی وجودی ہست پاکی رسول اللہ وجود حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ رب العالمین یہ مقام دے یہ ہمیں محبت تن صدقات یہ ہمیں محبت تن صدقات کہ اللہ رب العالمین آئرش مچگے چھے مروچی چیز یہودی منی نبی داتا گا اور یہ کیتراز تیار شکرتا شمود گوتا لکتا گش آورتا گش اور منی نبی کرہ حضرت ابوبکر صدیق نندو کے آتن گشتے یا محمد نحنو نعبدو بقلوب بحضور القلب وَنَسْمَعُوا مِنْ أَصْحَابِكَ أَنَّهُمْ يُسَلُّونَ بِالْوَسَاوِسِ گوشتے اے رسول اللہ اے محمد اما کے یہودی نماز کنن اما ربیوتی نماز تا سخت لذت تا سخت مزاق ہے پچھےوا گوشتے اما ردی کا وسوسہ نہیں بازار خیال نہیں تجارت خیال نہیں عبادت خیال نہیں زاغ خیال نہیں اما کے دستار بستن عبادت تا شوتن اما بس گو اللہ ہے بھائی اما ربیوتی کا کس سکار نہیں لیکن تی صحابان امی دیمائی گپار جتا کہ اما نماز وانن تو امی خیال بھی کاروبار نہیں مگر ہو امی خیال بھی زاغان نہیں مگر ہو تو گڑا اما تو ششمہ زیادہ بہتر بوتن اما ششمہ زیادہ بہتر بوتن کہ اما نماز کنن خالص پلائی خاطرہ تی صحاب نماز کنن خیالش دیگا جاگا رو وسوسانی پدا ہوں وہمانی پدا ہوں ایدگا خیال آتا نہیں مگر ہو منی پاک نبی اگو گشتے تا انچی اعتراض کرتا کیشی جواب منا دے گے ضرورت نے منی غلام ابو بکر ادھر نشتہ پڑتا جواب ہے واجہ گو عجب ہو یا ابابک ابو بکر نونتا ایشان جواب دے حضرت ابو بکر صدیق دے مارا گو میں یہودیان کو گشتے آن یہودی تا چھے اعتراض کرنا گتا ہے تا ایش گشا گتا ہے کہ اما نماز کرنا تو اما خیال گو اللہ ہیں اور شما نماز کرنا تو شما خیال گو دنیا ہیں گشتے ہاں اما ام خیال ہے گشتے تا منہ یہ بگو دو گس یک گسی شا سور و شا چاندی و شا یاکوت و مرجان پر رہے اور یک گسی مکمل خالی تایتے چین است نہ ہو دا سور نہ ہو دا چاندی نہ ہو دا مرجان نہ یاکوت نہ چیز یک چیز ہو دا نست دو گسی تم نے یہ بگو دو زکیت کجام گسی تر دو زکیت گر دو کجام گسی تر اشتے واجہ یہ تو ظاہرین گا پہ دو زکیت تو پس ہو رہا ہے رو خالی ان کے ساتھ چھو لکا گشتے دو سو رہے اما کے ساتھ رہو گشتے آن گشتے گوڑے نو گوش دار تب امی سرہ یہ اعتراض کا نگتا ہے قلوبنا مملوعتن بال ایمان والمعرفت والایمان والیقین والتقوی والاحسان وغیرہا من الفضائل وقلوبکم خالیتن عن حاضر گشتے گوڑے تک گوما چون برابر یہ کھنے امی دل شا سورا پر رہے شا چاندیا پر رہے بمی دل ایتا رب معرفت اس مصطفی محبت اس واو پریزگاری اس تو تی رب خوف اس شمی دل شی چیزاں خالی ہیں شیطان او دا پچھے ورو شیطان رو ہما جاگا کہ او دن آر پریشانی بھی تو امی دلے تھا رب محبت مست آئی نبی محبت است پمی خاطر شیطان کے امی دلہ سرینی امی زینان سرینی شمی دلہ نہ سرینی تو معلوم بو کہ شمی عبادت تے بیکارین امی عبادت تے کار آمدے کہ امی نبی محبت تا ہم عبادت تکنن رب خوف تا ہم عبادت حضرت ابو بکر صدیق عشرت ایک کے گپا رہا گفہ اسلمو انو دیمی گپنے بس آما جاگا یہودین کو گشتی یا رسول اللہ دستا دیما کم بیعت تکڑا مسلمان
تو عرض کرنے کے مقصد یہ ہے ابو بکر صدیق صرف محبت تا اولی نمبر نہیں علم تا ہم اولی نمبر ہے ہاں صرف وہ محبت تھا نا کہ امائی لیکن من تے چوک گندے اول سر کو کہ یہاں چے شخصیت تے تیشی ہر پہلو نے مگر اوے محبت امو تو گونی لوڑ ہر وڑ بھی شی ہر گفتار تا ہر کردار تا ہر گپے تا نبی یہ محبت جھلک برائی تا ضرور موجود ہے ہمیشہ رکھو شک بھی جناب ابو بکر صدیق یک روچے یہ کتاب مصباح الظلام پچی کی یہ انچے گپم بھوتا کن کس سے نوشکتا اور بدبختی انچے زمانے گیا تا کہ کس سے نوشکت گشی میشرہ نمنی نوپا میں خاطر امم پر تا حدیث کتاب نام آئے گی مصباح الظلام و بحجت العنام بریشی تا یہ واقعہ ہے کہ منی پاک نبی یک روچی پوتی اصحابہ نے خاطر نانے ودعا اصحابہ منی پاک نبی نان کو مچے صحابہ نلوٹت بیائت مروچی من پشما نان کرتا فَأَتْعَمَهُمْ بِلْقُمَهْ مِنِ پَاكِ النَّبِيَا امِي تِيمَا كِ نَانْ كُرْتَتْ هَرْ يَكْ صَحَابِي رِي يَكْ يَكْ لُقْمَيْدَا عجیب ان دعوت تھی نا یکی تو دعوت نبی یعنی سرتاج کھنا گئتا یکی تو دعوت نبی یعنی سرتاج کھنا گئتا اور پتہ دعوت تھی وہ عجیب ان کہ اے تیمہ محبت نبی ہوتی گو امت شان دے گئتا ہے فَأَتْعَمَهُمْ لُقْمَتًا لُقْمَتًا واجا گو نا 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 من پشما نانوں کرتا یہ گشتا نا نا شروع نہ کرنے شمارا مچنا اولی باخو من دفائی دی اللہم اقبال کو گشتے در عجم گردم و در وہم در عرب در عجم گردم وہم در عرب مصطفیٰ نایاب و ارزام بولہ گشتے من عرب و عجب گشتم مصطفیٰ وڑے من ندیس تو بولہ بر جاگا من گندینا بولہ بر جاگا باس ہے اشتے ابو لہب ہر جاگہ بازی مصطفیٰ نایاب و ارزام بولہ من کائنات زمین چپ چپانگشتن انگریزانی ملکہ شتن عربان دشتن عجم شتن ہر نیمگا نبی یہ وڑے من ندیشت ابو لہب منہ ہر جاگہ دستگر ای مسلمانش کے روشن زیادہ دماغ یہ عجیب مسلمان انکی تا گشی گلیشہ میں ملے گشی ہم میں دماغ باز روشن ہیں اما گو دنیا ہے او گردن اما اوتی دین ایسر او عمل کنن اما اوتی دنیا او جوان کنن اما اوتی آخرت او جوان کنن گشی یہ شانی ذہنے تا مسلمان آنے اس رن اچھی خبر ہے کہ دین چیئے نبی محبت تے مزہ چیئے این غلام ابن غلام ابن غلام این غلام ابن غلام ابن غلام حریت نوشتہ شد یہ غلام ابن غلام ابن غلام ایشان چی خبریں کہ آزادی چیئے رکشا آزادی رسول اللہ غلامی رکشا من تو آزادی گردنو تا چھن اما اوتی آزادی لوٹھن آزادی بیما جاگا تر رسی ہو دا تو غلامی نہ کھڑے نو ہا جاگا کہ تر آزاد بے گی ہو دا تو غلامی نہ کھڑے گر تر آزادی رسی شکو جا تر آزادی شا دنیا والا حاصل کنگی دنیا والا نی تا غلام ہے امریکہ بی بی چاہے برطانیہ بی بی چاہے ایدگا بی بیان ہر یکی بی بی تا آوانی غلام ہے اللہ اکبال اکشی ایشانی غلامی بل غلامی مصطفیٰ طبیعت شی مچن آقان و تازاد بی اللہ اکبر اصل ہر بود بہبو بودر وجود قاسم کنز نعمت پلا کو سلام حضرت وشی اصل ہر بود بہبود در موجود کائنات حس اما ذات بیابی میں ذات ہے نمگا اصل ہر بود بہبود در غلامی ہمیں
عاشق سے پکن کہ یہ کائنات و آ کائنات مجھم بمائی کوپک انسرائیں نائی کوپک اشک بین نائی کوپک جال بین آئی کوپک برے دنیا تا ہم چستن بی آخرت تا ہم چستن غلامی ابیشی پکن اللہ ترشو مجھم دنیا غلامی وجت آئے اما اوشن نا اما دگن امگر وگت آئے اما دگنے مگر وقت آئے نو اللہ میں اقبال اوشی این غلام ابن غلام ابن غلام پس سپیرو کے غلام مردم آزادی سے کجا حاصل کرتکن آزادی اما وقت ترا حاصل ابھی کتا غلامی رسول اللہ در آئے تو منی پاک نبی نان کرتک برے نانے تا منی پاک نبی مچھانا لوٹے تا صحابہ مچھنندوک فَأَتْعَمَهُمْ لُقْمَةً لُقْمَةً منی نبی کہت عشر یک لقمہ اید پائید آؤ کن امت تے خاطر ایشان دے گتا ہے کہ صرف محبت کنوک صحابنا من ہم گوتی امت تا محبت تکنی عشر لقمہ اید پائید آئر لقمہ اید پائید آخیر کے حضرت ابو بکر صدیق نمبر آت فَأَتْعَمَهُمْ بِسَلَاسِ لُقَمْ ابو بکر صدیق نمبر آت واجہ اولی لکمار دپا دا دار ابو بکر صدیق دیمار چارے تے دومی لکمار دپائی دا دومی باخور کی دات دار چارے تے سیمی باخور دپائی دا لام حالا مجلس تا مچھنا یک یک باخور رسی اور یک یک رسائے باخور رسی اور دست بی بے مصطفی اتا کنوک رسول اللہ بی بی تو دل ہوتی جاگا سوری نا حضرت عباس منی نبی نا تو نوی دگران وہ جرت نے گپے حضرت عباس سمودہ ارزکے یا رسول اللہ اما پونہ بودا اما ہوتی غلامن اما رتا یک ایک باخو دا پادا ابو بکر تا سی باخو دا پادا پچھے وا منی پاک نبی دے مارے کو گشتے ناکو عباس گپ پیشن کی شمارے یک اک لکمہ ہوندہ اشتر سی لکمہ ہوندہ ایشی معاملے یہ تنچے کہ منہ سی باخو دے گی کا گشتے چون گشتے من نوک اولی باخو وردہ من اے وقت باخو دپائے دے گئے تو کہ جبریلات ابو بکر صدیقی کر رہا وشتات اور گشتے ہنی اللہ کا یعتیق ایشہ دوزخ ہے آچھا محفوظ ان ابو بکر ترہ مبارک بھی کہ نبی ترہ پوتی دستان باخو دے گئے تھے واجہ کو یہ کہے کو جبریل آت یہ دعایا رہا ہو منا پسند بھو منی امتی منی محبت کھنو کے پریشی خاطر فرشتانی سردار آتا جالا پریشی خاطر دعا کھنگتا ہے ہنی اللک یاتیک مبارک بی بی ترہ ایشہ دوزخ محفوظ شخص کہ منی نبی ترہ پوتی دستان باخو دا واجہ کو بس من آئی دعا رہا اشکے تن من کو بس دگئے اکی بھی دینے کی دیمی چھئے بھی من دومی باخور دا تنے فاتا میکائیل تو من چارت میکائیلات جالا میکائیلات آئی گو ہنی انلک یا رفیق اے غار سور نبی سنگتر مبارک بھی کہ نبی تر پوتی دستان باخو دے گتا اللہ یہ نو تا اندازہ آپ چھار محبت تے مقبولیت تے اندازہ ہاں محبت تے مقبولیت تے اندازہ کہ یہ محبت کی کنا گتا ہے یہ محبت تش آسمان سند رسا گتا ہے یہ محبت تش آسمان سند رسا گتا ہے ابو جبریل علیہ السلام دعا کھو میکائیل علیہ السلام دعا کھو لیکن یک صحابی ہے شنگشی کہ یا رسول اللہ اما ہوتی صحابی ہے اما گون تو محبت کنو کا پم میں خاطر دعا کنو پچھے جا لے لے جبریل پچھے پم میں خاطر دعا نہ کن نا بچے کہ آوان خبرت کہ محبت تے ابو بکر مقام شمجن جتائیں گشتے من دومی باخو و رکھ داد گو دومی باخو و میکائیلات گو ہنی ان لکھا تو من سیلو کن جبریل وات میکائیلات من دا سیمی باخو را من دا تن سیمی باخو را من کی سیمی باخو را دا من سیلو کن فقال رب العزت ہنی ان لکھا یا صدیق سیمی باخو و رکھ من دا کی منی ربی جندے نے مگا شغیب توارات شربے نے مگا اے صدیق ترہ مبارک بھی کی منی محبوب ترہ باخو برتی دپائی تیر کرے گا تھا اس رو گشم محبت کہ نبی ایدہ باخو ایدہ شادہ منی رب مبارک وادی ایدہ منی نبی باخو ایدہ پائی دہ جبریل مبارک وادی ایدہ منی نبی باخو ایدہ میکائل مبارک وادی ایدہ یہ کجامت دے کہ نون سوداگر آتا گن کہ منا اترا صرف پا تبلیغ پشتا یا پا نماز پشتا یا پا عبادت تن پشتا اترا چھیر دے کہ واجب بس یہ چیز برابر کنے گی نون تم نبگو ایدہ ابو بکر صدیق عبادت تو کنے گنات نماز وانے گنات قرآن
ایمان والا کے نات نبی یہ پاکوے خاطر من رب کو سکتا انترا مبارک بھی معلوم بو یہ مچن عبادت پتا انترا رسول اللہ کی محبت سے مچن دیما آئی محبت را اللہ سے مچن جدا کرتا يا ہماری محبت تے صدقے کہ اللہ رب العالمین ہر ایک صحابی را اتی انداز ایک مقام دا پمے خاطر اللہ رب العالمین فرمائنی ان عبادی لیس لک علیہم سلطان وکفا بربک وکیلا اللہ شیطان رگو شیطان تر بمنی ایک چیز بندگ استم براوان اس طرح تر طاقت نہیں براوان سر تر طاقت نیس ہمیں آیت تفسیر روح البیان اما واقعہ را بیان کو یہودی ان کے مپشم مالا بیان کو تفسیر روح البیان تا لکھتا کہ یہ آیت تر کہ اللہ رب العالمین دیم دا ان عبادی لیس لک علیہم سلطان اگرچہ برشیت اولیاء شامل اگرچہ برشیت علماء شامل اگرچہ برشیت صحابہ شامل اگرچہ برشیت علماء مت شامل لیکن یہ آیت تر اللہ دیم دا ابو بکر صدیق کجام وقتا اے وقت تک شیطان آت نا حضرت ابو بکر صدیق کس طرح حملہ کو کجام وقتا میرا جشپیٹے میں واقعہ معراج شپ واقعہ رکھے منی نبی بیان کو کس زینہ قبول کرت رکھو چیزیں کہ نوک مسلمان بودا تھا ہما ہم بشکے تھا کبتا تھا ابو بکر صدیق شیطان گو بس ہمیشہ موقع من ابو بکر صدیق کی ایمان کمزور کنی آئی ابو جیل گوشانے گت ابو جیل گلیت شد ابو بکر صدیق کو گوشتے ابو بکر تے یہ نبی یہ گپانا مچن زرتا بیا بیا کے دوشی یہ گپان جنہ گتا ہے کہ من ہنگ کا سال برزا بوتا گن من بھی عرشا شتا گن واپس آتا گن بسترہ و گھر میں وضو آپ اتی جاگتا چھگتا ہے نو ابو بکر تب گو یہ گپ یقین ہے گی یقین ہے گی نے گوشتے گپا استنبل یقین ہے کہ یقین ہے کہ نہیں گپار جتا کہ گشتے تی نبی ہے گپار جتا گشتے تا درو گبر گشتے قسم تی نبی ہے جتا گشتے تا قسم بزو گشتے قسم تی نبی ہے جتا گشتے گڑ منی نبی ہے جتا زمین و آسمان تی جاگا سر تک نہ منی نبی ہے گپ درو بوتا نہ بس اللہ آیت تر دیم دا ان عبادی لیس لک علیہم سلطان شیطان بریوڑے بندگان سر تی داو چلتا نہ کنا اے شان تے چی کرتا نہ کنا تر ایپے نے برا دگر دگئی آرام برے پین ابو بکری وڑے نے تر ایپے نہ کنا کہ ایشی وجود محبت مصطفی علامت تھا اللہ رب العالمین عمل توفیق